السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جوان ساݙا سائیں اڄ ماکھی لہیندا پئے۔ 2 سال تھی ڳئے ماکھی کینسل ہائی، اڄ ماکھی لہیندا پئے۔ سامݨے ݙیکھسو، اے ماکھی ٻیٹھی ہے۔ نال ونڄ تاں ݙکھاؤں تہاکوں، اصل اچ ݙر لڳدے ساکوں نہ پئے ونڄے۔ دھواں لائی کھڑے۔ او ماکھی ٻیٹھی ہے، اے ٻیٹھی ہے۔ اساں ہݨ پیچھے ہٹدے پئے ہیں۔ اے جوان ڄاݨے تے ماکھی ڄاݨے۔ بھاویں ساکوں نہ پئے ونڄے، ساکوں نہ پئے ونڄے۔ بھائی تھیوں۔ جوان ساݙا سائیں ماکھی لہیندا پئے۔ گھݨے گھݨے کوں نہ ساڑیں تے۔ منہ شوں نہیں وی لکیندا، اوڑی۔ منہ تاں لکا کھڑ۔ واہ واہ، اے ماکھی لہا ہے۔ کھڑی ہݨ ماکھی ݙکھائی توں ذری ول ویڈیو بند کرو۔ ماکھی لہا ہے جوان، گھݨ ودن تھے۔ بچو لہا ڳھدی ماکھی؟ ہاں، سویل دی۔ گھݨ تاں کنے پٹیا؟ چلو ٹھیک ہے۔